يا هلا يا هلا يا هلا، مساكم الله بالخير ومساكم خطافية ومساكم خطافية. قامت تنظف السيارة، okay، يعني اشكرها اذا دائما قامت تنظف السيارة، والله okay، دام انها قامت تنظف السيارة فاكيد في حدث يعني راح يصير. ف yep، اليوم راح اوريكم شخصية انا اسميها عن نفسي، او يعني انا اشوفها بنظري انها بطلة، لكن ما راح اقول لكم منو هالبطلة اللي راح تكون يمي بعد شوي، فلازم يعني ننظف، يعني تدرون يعني ما يصير يعني. okay، so خلونا ننظف عشان نروح نمرها. يلا، باقي اقل من 20 دقيقة ولازم امرها، so yeah. يعني يا جماعة الخير، تبونها من الآخر، سيارتي يعني مو وسخة بس دثرة، يعني توني أربط الحزام على كتبي عشان لما ألزم brake ما يطيحوا مرة ثانية. زين، plus إنه شوفوا تحت كله تراب لأنه yep من جوتي، فيعني yeah، عزكم الله يعني. okay، so خلونا ننظفه. يا جماعة الخير، شنو سالفة الحمرة اللي خطافية تو قاعدة تحطها؟ okay يا جماعة الخير، بما ان خطافية لازم تروح تمر البنت وما تقدر او ما عندها وقت ترد البيت مرة ثانية لان كنت already بمكان باجتماع، ف yep، okay، so اللي صار انه راحت حمرتي، كنت حاطة حمرة انستازيا فراحت، وانا نسيت، عبالي كنت يعني عبالي حاطة الحمرة بجنطتي، طلع لا. فالحين شو اسوي؟ نص حمرة ونص مو حمرة، فمسحتها كلها وهم فشلة اطلع وحلجي ما في حمرة. ف yep، رحت شريت من اي محل، يعني نقول احنا محل كومار، او يعني شخص نقول من الجنسية الهندية، هو يبيع المكياج، ندري انه مو اصلي بس okay، يعني حمرة ما راح تخترب الشفايف، يعني ما قلنا احنا foundation، قلنا حمرة. ف yep، بس عجبتني يعني الحمرة، وبنفس الوقت يعني حق يوم واحد بس، انا دام انه وايد عجبني اللون بحطه صراحة كل يوم يعني. فقال لي 1.5 دينار، قلت له ايش دعوة دينار، سوى لي اياها بدينار لانه ما تسوى، يعني قلت لكم انه بس شي شريتها بحطها يوم واحد، بس والله عجبتني راح احطها كل يوم. زين، بس يلا خلونا، ابي 55، باقي 5 دقائق ولازم انا اكون واصله عندها، بس يلا قريب قريب، يلا bye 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 bye. لازم اطق فلشر فلشر فلشر، بس ماكو مكان اوقف فيه. انت اوقف، ما ادري وين اوقف صراحة. وخر، wait، وين اسمها؟ يا جماعة الخير، يعني أنا ما أدري وين أوديهم، يعني إذا أحد خليجي عندنا ما أدري وين أوديه، يعني هو فشلة. okay، so يا جماعة الخير، حاليا أنا ناطرتها، بس كنا هي اللي دشت، لا أنا over يعني قالت لها طلع وأنا للحين مو نفس المكان. okay، so wait، خلينا نشوفها. hi، وينك؟ حتى أنا برا، وين؟ زين، wait، خلينا نطلع، انا اخاف الجهة المقابلة يا جماعة الخير، ثواني بس. ها، الو. الو. انا نزلت ودخلت السيارة هم ما شفتك. اي والله. وقسم بالله. say hi. اخيرا. اخيرا انت. حبيبتي، hi، شلونك؟ الحمد لله، وانت؟ الحمد لله. okay، احنا خدينا. so اول شيء هذه بطلتنا، okay، عرفي عن نفسك. جويرية من البحرين، هاي خلاص اختصار. okay، اسمك صدق جويرية؟ اي، اسمي صدق جويرية. صعب. صدق؟ والله يعني قريب بعد، شنو يعني؟ يعني الوردة الحمراء. ها؟ يعني الوردة الحمراء؟ وردة الحمراء. Okay. ايوه. عاد على يعني نقول شنو؟ النبرة خطافية جويرية يعني، فهمتي؟ ساعدت. okay، so يا جماعة الخير، بما ان حاليا احنا ناطرين المطعم وكذي، فيعني خلونا نسولف وياها. okay، so ال focus عليك، لا مو راضي يصير عليك، okay، وايد احبني. okay، so منو جويرية بالضبط؟ من جويرية؟ اعلي صوتك عشان ها؟ من جويرية؟ ها، شنو قلت؟ اي صح، okay، صح. صح. انا okay. انا صوتي ضعيف. زين، سمع، اقول لكم، انا كان فيني cancer دم، leukemia، okay، هو blood cancer ويصير في الدم، ولما صادني كان عمري 12 سنة، وعقب أول ما صادني كنت وايد negative، كنت أحس إنه خلاص يعني أنا بموت، ليش قاعد أسوي كذي وكل هاي، وليش شعري قاعد يطيح، وليش وليش وليش. بعدين قعدنا سنتين في البحرين، وعقب رجعنا مرة ثانية. زين، شلون عرفتي انه فيك؟ كنتي وايد تعبانة و يعني صارت السخونة وايد مرتفعة وهاللون، ويعني تعرفين اللي ما قدرت اسوي ولا شيء. فعقب يعني رحت المستشفى، كانوا ما اصلا في المستشفى كانوا ما يعرفون شنو فيني. تميت يعني شي فترة كلها check up check up check up، يعني تتخيلي لدرجة انه شكوا فيي كبد وبائي، وكبد وبائي شيء يعني وايد. هو يجي فجأة؟ cancer؟ ايه. يعني هو ايه فجأة يعني، بس لازم في اعراض قبل، عرفتي؟ لا، يعني بسبب شيء ولا شيء؟ هو بسبب يا انه مثلا هو دائما يكون يا عين يا سهم يا هاي الاشياء اللي الحين تعمل اللي كل ما يقول عنها. وغير هذه في مثلا البيئة، الأكل. لا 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 لا، تخرعيني، شو ترى انا واكل. لا، الأكل يعني لازم يكون healthy food، يعني مو اللي زي over fast food. لا، هذا انا، okay، الكلام موجه حقي، okay. ايه، عرفت انه كذي يعني الأكل طبعا. وشو بعد؟ بس في بعض الاوادم يصيرون وراثة، بس الدم ما يصير وراثة. يعني في ناس مثلا ال breast cancer يصير وراثة، وال هاي القولون يصير وراثة بعد. يعني اي مريض يصير breast او قولون يقولون له ان هل انت في احد من اهلك صار له هالشيء؟ إيه، بس قولون شكو، مو cancer. بلا، في cancer قولون. Hello يا جماعة الخير. okay، so بما ان كنا بمطعم ووايد ازعاج واغاني وكذي، فيعني تدرون يعني خطافية لازم تودي يعني الجويرية، صح؟ ولا جويرية ال ولا ليش ال؟ انت كاتبة ال، فيعني دام انه خلاص هي سألتها وين رايحة، رايحة الافنيوز، رايحة 360 رايحة، زين، وين رايحة بعد؟ مباركية طبعا، المباركية تحبونه، ابوي كل الخليجيين يحبونه. انزين، ويعني وايد اماكن رايحت له الا المكان الوحيد اللي ما وديها اياه. لا لا. شوف، يمكن اي احد كويتي يمكن يدخل ابوي، I'm sorry، بس يعني جد يعني لازم اوريها التراث. يعني هو حلو لان احنا نبي قعده وهدوء وخلاص، يعني توني موديتها مطعم كشخه، فاحنا نبي شوي شعبي. زين، بس ها مو الشعبي اللي ببالكم، لا لا لا، شعبي محترم. okay، so وين راح نروح؟ راح نروح مكتوب وزارة الإعلام، قرية الموروث الثقافي الكويتي، لكن احنا شنو نسميه؟ نسميه، الله يسلمكم، ابي نسيت اسمه. شو اسمه؟ يوم البحر. تذكرون على ايام قبل؟ ابغى اتذكر يوم كنت بثاني اقل معودين، وقسم بالله يمكن تقريبا كان عمري 4 سنوات، 5، 6، فكنا نروح له، وابوي كان ترى عنده محل، واتذكر زاويه، وكنا نبيع وياه، فكان حده وناسه. المهم، فكنا ناخذ اي فلوس شي ونروح ناخذها، و100 فلس على كل لعبه. ف yep، okay، so بنروح نشرب شوية، okay، وقويها قويها ما تصير. المهم، شوية وشي، فخلونا نوريها التراث. Oops، ما حدش شاف، كنا بنطيح. شوفوا، جيبوها جيبوها شلون؟ يا جماعة الخير، طلبنا شوية. الشيف حصة مع الشيف حصة. اقول حالاتها تجي الحين قطوة واطيح هذا واتحاش عندك. كاهية، قسم بالله. وين؟ انا اول مرة اشوف احد يخاف من قطوة. بس كلب عادي. اكو قطوة يا. لا، كذابة، لا، واي واي، التلفون هز. Okay، صوتك يبين انه بس كذي. Okay. وي غلط بعد. ما تعرفين صبين. اي، ما علي ما علي، سامحتك. لا ما. ايش رايك بالمكان؟ عجيب والله. اشكرك بتجامليني. والله من صدق، الجو ترى بعد وايد حلو. Okay، مو يعني مباشر مو تردي البحرين تقولي خطافي وين ودتني. اشتريها قطوة، يعني حلمي اشتريها. امي يعني امي لا يعجبها. المهم، طاش شكلها. المهم، قام اقول لها احب القطوة اللي بدون شعر كلش، كان اقول لها تعرفينها؟ كان تقول لي لا، كان اقول لها الحين بوريك اياها. فشوف ال reaction مالها. طبعا هي تقول لي شلون قطوة ما فيها شعر. نطرها اوريها هذه يا جماعة. جاهزة؟ يلا. يوه. اتينن. تين. وانا رافعه ريلي. هي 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 هي، وخري وخري يما، cheating is بوي. ابوي ابوي، والله شمخت الكرسي. هي هي، روحي. ابوي، قسم بالله شمخت الكرسي. ابوي ابوي، هذا يضحك عليه. زين، هي زين، انا عاد ما هقيت انها بتشمخ الكرسي يا جماعه الخير، فهي فشلتني. طاع شلون قاعده انا قاعد ادر. هي طاع شلون، قسم بالله شمخت الكرسي. زين، تحتي بالضبط. انا عبالي تلفوني هز، كان اقول تلفوني هني وهني، وين منو؟ ترى يا جماعه الخير اول مره اشوفه، فوايد استانست يعني وتشرفت معرفتك حبيبتي، و thank you على الكتاب. شوفوا يا جماعه الخير. اي لا، ان شاء الله ان شاء الله، واضح واضح اني بقرا. لا. لا، لازم. زين، يعني بالكويت راح يلقونه ولا ما راح يلقونه؟ اي، في رقم. صدق؟ ما رحتي تتوقعين؟ انا جيت مع الكتاب هالمره، باري ما تشوف ان شاء الله. تعالي والله، اي. ان شاء الله والله. والله اي. okay حبيبتي، تشرفت معرفتك ونزلي حبيبتي. لا، بدون ما طرود، بس انه عشان تنامين لنا، باكر وراك شغل. اي والله. وانا وراي سفره الى دبي يعني. بالسلامة. حبيبتي، الله يسلمك، ووايد استانست. انا بعد. حبيبتي، حبيبتي. وايد وايد thank you. يلا، تبي تصوريني؟ ها، يلا. يلا. يلا، bye. Bye.